کون؟ بے نظیر انکم سپورٹ پروگرام دی غربت سروے ٹیم۔ اساں بے نظیر انکم سپورٹ پروگرام دی طرفوں آئے سے سروے کیتے۔ تساں دا ناں کیا ہے؟ بشریٰ۔ بھائی، اے کیندے واسطے ہوندا ہے سروے؟ ایں سروے نال حکومت انتہائی غریب خانداناں دی آمدنی دا پتہ لاوݨا چاہندی ہے۔ تاں جے انہاں دی بنیادی ضرورتاں کوں پورا کیتا ونڄے۔ اندر آ ونڄو، آ ونڄو۔ بشریٰ۔ اڄ جلدی نیوے آ ڳئے؟ ہاں، طبیعت ٹھیک کینی ہئی۔ کجھ کھاوݨ واسطے مل ویسی؟ آٹا گنھیندی پئی ہم، ہݨے پکا ݙینی آں۔ تھوڑے جے پیسے ݙے تے، گھر اچ راشن بالکل ختم تھی ڳئے۔ کتھوں ݙیواں؟ کھیسا وی خالی ہے، اڄ کمائی وی نہیں تھئی۔ کیڑھا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بشریٰ بی بی کون ہے؟ میں ہاں جی۔ بے نظیر انکم سپورٹ پروگرام دی طرفوں تہاݙا منی آرڈر آئے۔ اپݨا شناختی کارڈ ݙکھاؤ۔ جی، ہݨے گھن آنی ہاں۔ اے ݙیکھو جی۔ اے گھنو اپݨے 2000 روپے تے اتھاں انگوٹھا لاؤ چا۔ ہݨ ہر 2 مہینے بعد تہاکوں 2000 روپے ملدے رہسن۔ مہربانی جی۔ اللہ دے کماں چ کہیں کوں وی دخل ݙیوݨ دا اختیار کائے نئیں۔ تساں لوکاں ٻہوں کوشش کیتی، بڑی خدمت کیتی، لیکن ایں بیچارے دی زندگی اتنی ہائی۔ قاری صاحب، اڄ بے نظیر انکم سپورٹ پروگرام دی طرفوں ہک خط تے اے کجھ فارم آئن، اے پڑھ کے تاں سݨا ݙیو۔ چنڳا۔ ݙٹھا؟ میں آکھیا ہئی جو اللہ وسیلہ بݨاوݨ وچ دیر نہیں لیندا۔ ہک سہارا ختم تھیا ہے تاں ݙوجھا سہارا بݨ ڳیا ہے۔ وسیلہ روزگار پروگرام دے پاروں تیکوں ہنر دی مفت تکنیکی تے فنی تعلیم کیتے منتخب کیتا ڳیا ہے۔ ہنر دی تربیت؟ ہاں ہاں، ایندے وچ لکھا ہے 60 توں زیادہ تربیتی کورسز دے وچوں توں اپݨی مرضی the course بالکل مفت سکھ سڳدی ہیں تے نالے کورس دے دوران 6000 روپیہ ہر مہینہ وی ملسی۔ قاری صاحب، میں؟ قاری صاحب، میݙی جاہ تے جمیل ہنر دی تربیت حاصل نہیں کر سڳدا؟ اگر ایندا ناں غربت سروے وچ درج تھیا ہئی تاں بالکل ݙے سڳدا ہے۔ جی قاری صاحب، بالکل درج تھیا۔ ول ٹھیک ہے، ڳالھ تاں ہکو ہی ہے، روزگار تاں ایں گھر وچ ہی آسی۔ قاری صاحب، میں فریج اے سی the course کریساں۔ تھوڑا ٻہوں تاں آندا ہی ہے، کورس کر گھنساں تاں باقی کسر وی نکل ویسی۔ شاباش، شاباش جمیل پتر۔ سر کو اٹھا کے جینا سیکھا، روزگار کا ملا وسیلہ، ملی خوابوں کی تعبیر۔ بھرڄائی، بھرڄائی۔ آ ڳیا؟ جی بھرڄائی، تے اے مٹھائی گھنو۔ تے اے 6000 روپیہ ایں مہینے دا وظیفہ۔ اڄاں کورس ختم تھیا نہیں تے میں پورا کاریگر تھی ڳیاں۔ کورس ختم تھیوݨ تئیں تاں میں پکا کاریگر تھی ویساں۔ اللہ تیݙا لکھ لکھ شکر ہے۔ بشریٰ بھیݨ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بشریٰ بھیݨ، بے نظیر انکم سپورٹ پروگرام نے بیمے دی رقم دا چیک بھیجا ہے۔ اے گھنو اپݨے 1 لکھ روپے دا چیک تے اڄ ہی ونڄ تے اپݨے ناں the account کھلواؤ تے بیمے دی رقم گھن گھنو۔ اتھاں انگوٹھا لاؤ چا۔ شکریہ۔ مہربانی جی۔ کھڑ ونڄو، میں وی ویندی ہاں تہاݙے نال ہسپتال۔ وسیلہ صحت دا بے نظیر صحت کارڈ جو ہے میرے کول، ڈلیوری تے تہاکوں کوئی پیسہ ݙیوݨ دی لوڑ کائنی۔ پورے سال کیتے 25,000 روپے دا علاج ایں وسیلہ صحت کارڈ توں بالکل مفت جو ہے۔ بھرڄائی، تساں کیڑھی کیڑھی جاہ تے میݙا ساتھ نہیں ݙتا۔ اڄ میں جو کجھ وی ہاں، تہاݙی وجہ توں ہاں۔ بس بس، زیادہ ڳالھ ہی نہ کر، چل ونڄوں۔